جي ناظرين هڪ ته برسات پئي ان کان علاوه سم نالن ۾ جيڪي گهارا پيا جنهن جي ڪري غريب مسڪين ماڻهو بي گهر ته ٿي ويا ان حوالي سان صبح کان نٽڻ اس جي اندر هتان متاثر ماڻهن کي گهرائي ته ڇڏيو آهي فوٽو سيڪشن ڪرڻ لاء مگر هنن ماڻهن کي ڪا به امداد يا راشن وغيره نٿو ڏنو وڃي اچو ته ان کان پڇون هن جو ڇا چوڻ آهي امان توهان کي ڪيئن گهرايو اٿن؟ ادا اسان کي چون راشن ابا اسان کي چيو راشن ملي پيو هلو اوهان کي ڏينداسون ان جي ڪري گهرايو ته ڏنو اٿن ڪجهه؟ ڪجهه به ڪونه ڪجهه ادا اسان کي ڪجهه به ڪونه ڏنو آهي اسان جي ڳوٺ ۾ جيڪي وڏا آهن اسان کان ووٽ وٺن ٿا ڪارڊ کڻي وڃن ٿا اسان جي فوٽو ڪاپيون کڻي وڃن ٿا اسان کي ڏين ڪجهه ڪونه پيا ٻڌون پيا تنبوئن جون گاڏيون آيون آهن سامان جون گاڏيون آهن گهرن ۾ رکيا ويٺا آهن هڪڙا سائين ذوالفقار علي شاهه کي. هتي ڀلا پاڻي واڻي توهان کي ملي ٿو ڪا شيء ملي ٿي؟ ڪجهه به ڪونه مليو آهي اسان کي ڪا شيء ڪونه اسان جا گهر هلي ڏسو. اسان پنهنجي پئسن سان ورتو آهي اسان کي صبح جو ڏهين بجي اڃا هتي ويٺا آهيون ڍڪ پاڻي جو اسان کي ڪونه ڏنو. هتي پوليس وارا توهان کي ڇڏين ٿا؟ پوليس وارا ڪئي ڪونه ڏنو ڪي ڏنو معنيٰ ڪئي ڪونه ڏنو پوليس وارا. ڪارڊ ڏين پيا توهان کي ڪارڊ مليا؟ ڪونه ڏنا اهي ئي آهن. ڪئي ڪونه ڏنو اڃا اسان کي ڪجهه ئي ڪونه ٿا مليا ۽ انهن کي چئو اسان کي ڏين ٽوڪن اسان اسين غريب آهيون اسان کي ڇو نٿا ڏين. پنهنجن ماڻهن کي ڏين پيا زميندار پاڻ کنيو پيا وڃن پنهنجي گهرن ۾ دٻايو پيا رکن غريبن کي ڏين پيا ٺٺيو. صبح سان ويٺي آهيان پاڻي جو ڍڪ به ڪونه مليو آهي مون کي ها. پوء ڪيئن ويٺا آهيو هتي توهان؟ ويٺا آهيون اسان کي چئي امداد ملندي اسين ويٺا آهيون. بار بار بک ويٺا آهي رات کان پوء ڏيو ته کڻي وڃي. گهر اسان جا ڪري پيا ننڍڙا ٻار ڇا کائي بک مرون پيا. جي ناظرين هي جيڪي اصل متاثرن هنن جي توهان ڳالهه ٻولهه ٻڌي هوندي هنن جو چوڻ آهي ته صبح کان اسان کي اهو چيو ويو آهي ته توهان کي اتي ڪٽا ڏينداسين راشن ڏينداسين مگر هنن کي راشن ته نه پر ڌڪا ۽ ٺيلا ڏنا پيا وڃن هي ڏسو غريب مسڪين ماڻهو ڪيتري تعداد ۾ جيڪي ويٺا آهن انهن کي ڪو به معنيٰ ڪٽا وغيره نه آهي نه ئي انهن کي ڇڏيو ويو ايتري تائين هنن جو چوڻ ته زميندار جيڪي آهن انهن کي ڏين پيا ۽ پنهنجا نواز پاليسي هلي پئي انهن اصل متاثرن کي ڪو به راشن وغيره نه مليو آهي ڪئميرا مين اعجاز ڀٽي سان گڏ Nazir Panhwar Sindh T V news Mirpurkhas.